سچو سچو سچ پرم ڌام ماچڪ جي امتيار ڀري پوتر ڀومي تي شهنشاهه ستگرو سائين سترام داس صاحب جن جي 107 سالا ورسي اتسو جي شڀ اوسر تي انهي سچي سائين جي رحمت پائڻ جي لاء سندن دامن ۾ آيا آهيون. سو به پيار ڀري کيل ۾ سڀ ڀائر ڀينرون اهڙي سڄي سنگت کي پوڄ ڏيرل صاحب، سنت سترام ڌام، راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. اسين جڏهن به انهي سچي سائين جي دامن ۾ ايندا آهيون يا ڪنهن ورسي ڪنهن ميلي کي ملهائيندا آهيون ته ان جو مقصد هوندو آهي انهن کي پنهنجي جيون ۾ آڻڻ. انهن کي جيون ۾ آڻڻ جو مقصد هوندو آهي. ته انهن جي سنديش، آديش، انهن جي جيون گڻن کي پنهنجي زندگي جو حصو بڻائي ۽ اسان ان کي پنهنجي زندگي جو حصو تڏهن بڻائي سگهندا آهيون جڏهن ان لاء پيار، حب، سڪ ۽ شرڌا هوندي. ڇاڪاڻ جڏهن سڪ ۽ شرڌا هوندي آهي ته پوء ان جي ياد سدائين رهندي آهي ۽ جڏهن ياد رهندي آهي ته پوء جنهن جي به ياد رهندي آهي ان جا گڻ ۽ چڱايون اسان جي جيون جو حصو بڻجي وينديون آهن. تنهن جي ڪري ان جي ياد، سڪ ۽ شرڌا اها اسان جي زندگي جو حصو هئڻ گهرجي ۽ اها سڪ ۽ شرڌا اسان کي ان جي نام، ڌيان، سمرن، ستسنگ ۾ ملندي آهي. ڇاڪاڻ ته سمرن ۽ ستسنگ اسان جو رستو ۽ راهه هوندا آهن. جيئن هڪڙو شخص ڪنهن ٻئي شهر ويو آهي. جيئن اهو ويچارو ڳوٺاڻو هو، ان کي ڪائي ڄاڻ نه هئي ۽ نه وري انهي ڪڏهن ڪو ٽرين جو سفر ڪيو. ان کي ٻئي شهر وڃڻو پيو. سمجهيس انهي شهر صرف ٽرين رستي وڃي سگهجي ٿي. هن ويچاري کي نه ٽرين جو پتو هو. ان طريقي جو پتو پنهنجي ڳوٺ کان نڪتو، اسٽيشن تي آيو، هتي چيو ٽرين ۾ چڙهڻ وڃبو ۽ هي ويچارو اٻوجهه جيئن اسٽيشن تي آيو ڏاڍي رش هئي، ڪافي ٽرينون ڪي ڪاڏي وڃي ٻي ڪا ڪاڏي وڃي پئي. هن کي پتو نه منهنجي شهر ڪهڙي ٽرين ويندي. اهو مون کي ملڻو آهي. سو ماڻهو اچڻ وڃن پيا. ڪنهن مهل ڪنهن کان پڇي، ڪنهن مهل ڪنهن کان پڇي، نه مون ڇا ڪهڙي ٽرين ويندي، ڪاٿي وڃان، ڪهڙي پليٽ فارم تي وڃان. ائين پوء ڪوئي چويس هيڏي وڃ، ڪوئي چويس هي چوي، پنهنجي ڪم سان هليو وڃي. آخر ويچارو ڦري گهري. هڪ ۾ پڇيو ته سمجهه ۾ نه پيو اچيس، هاڻي ڪهڙي ٽرين ۾ چڙهان، گهڙي گهڙي وڃن ٿيون ٽرينان. ۽ هڪڙو شخص مون کي مليو، جنهن چيس ته سامهون انڪوائري آفيس ٿي، اتي وڃ، ان ۾ سڄي جاچ ڪري ٻڌائيندا، جيڪو به سڄي ڄاڻ ڏيندئي، باقي هتي ڪو پڇندي ڪوئي پتو نه پوندئي. سو سامهون آفيس ٿي اتي وڃ ڪائونٽر تي، هي انڪوائري آفيس تي وڃ، ان کان پڇائين. ان چيس ها ٽرين ويندي هلي، پر ان جي لاء سامهون جيڪو اسٽيشن ماستر آهي ان سان مل، اهو توکي ٽڪيٽ ڏيندو ۽ ٽڪيٽ وٺي ڪري تون ٽرين تي وڃي ڪري ان تي پهچندين. هي اسٽيشن ماستر تي ويو ته انهن کي ٽڪيٽ ٺاهي ڏني ۽ انهن فلاڻي ٽائيم ٽرين هوندي، ان تي تون وڃي ڪري پنهنجي منزل تي پهچ. ۽ ان ٽڪيٽ وٺي هن پليٽ فارم تي آيو ته ٽرين تي لهي ڪري پنهنجي منزل تي پهتو. سو حقيقت ۾ اها ڪهاڻي حقيقت يا اڻڄاڻائي اسان سڀني جي هوندي. اسان سنسار ڏانهن اسان کي پتو نه هوندو آهي ڇا ڪيون، ڪيئن ڪيون. ان ڪري اسان جي کوپڙي گهمندي رهندي آهي ۽ کوپڙي گهمڻ وانگر جيئن هو شخص اسٽيشن تي ويو، ٽرينان ته جام هليا پيا، ليڪن پتو نه ڏيان. هڪ هڪ پڇي، هڪ هڪ ڄاڻي، ڪوئي ورندي ڏي، ڪوئي نه ڏي، ائين ڀٽڪندا رهندا. پر جڏهن جنهن شخص کي چيو ته سامهون ڪائونٽر تي وڃ، انڪوائري آفيس تي، ته ڪنهن پيار سان اسان ڪنهن ستسنگ ۾ پهچندو، انڪوائري آفيس ۾ ستسنگ، جتي اسان کي صحيح ڄاڻ پوي، خبر پوي ته جيون ڇا ڪنداسين، ڪيئن ڪنداسين. ۽ اتي جڏهن پتو پوندو ته جيون جو سڌار صرف انهي ستگرو جي شرڻ ۾ وڃڻ سان ٿيندو. انهي مالڪ جي وڃڻ سان دامن وٺي وڃڻ ڪري آفيسر مون چيو ته اسٽيشن ماستر ڏي ته پوء جڏهن هو جي اسٽيشن ماستر مليو، اسان ستگرو جي شرڻ ۾ ويندا آهيون ته پوء جي انهي مونکي ٽڪيٽ ٺاهي ڏني ته ستگرو اسان کي نام ڌيان سمرن سنتوش هو نام جي ٽڪيٽ ڏيندو ۽ پوء جڏهن نام جي ٽڪيٽ وٺي ڪري اسان ٽرين تي چڙهندا هلندا ۽ ٽرين تي چڙهڻ جو مقصد آهي نام جو پوهارو، تون نيم سان ڌيان ڪرڻ، سمرن ڪرڻ، جاپ ڪرڻ، ان طرف هلڻي پوندي. صرف ٽڪيٽ وٺي اسان رکي ڇڏيون ۽ ٽرين تي چڙهون ئي نه ته پوء اتي بيٺا هونداسين. تنهنجي ڪري وري نام وٺي ڪري جڏهن اسان ٽرين تي هلندا اهو نام ڌيان سمرن مالڪ جو اسان سان گڏ هوندو آهي ته پوء ٽرين جڏهن هلڻ شروع ڪندي آهي يعني اسان جو نام. سمرن شروع ٿيندو آهي ته پوء جيئن اهو شخص وڃي ڪري پنهنجي منزل تي پهتو ته پوء اسان نام سان ٻڌي ڪري ان مالڪ پرڀو ايشور تائين پهتي پنهنجي جيون کي سڦل ڪندو پنهنجي منزل تي پهچندو. تنهن جي ڪري اسان پنهنجي جيون کي نام، ڌيان، سمرن، ستسنگ سان جوڙي ڪري سدائين شڌي ۽ پوترتائي سان پاڻ کي ڀريندا اچون. جيڪڏهن صرف ائين رهجي وينداسين ته پوء اسان ئي رهجي وينداسين. ۽ جڏهن اسان نام، ڌيان، سمرن انهي مالڪ جي سڪ سان ٻڌل آهيون ته پوء سڀ رستا پنهنجو پاڻ کلڻ لڳندا آهن. سڀ آسانيون پنهنجو پاڻ ملڻ شروع ٿي وينديون جيئن ڳوٺ منهنجو ڀائي آيو هو تڏهن هو مالڪ صاحب جو نام وٺي پيو ۽ چيائين منهنجي مالڪ جو نالو سچو اٿم ڪم به صحيح ڪيم جو ڏينهن جو ڪم ڪندو ڄڻ ڏينهن ملاوٽ ٿي وئي. پر منهنجو مون کي ملاوٽ ناهي ڪرڻي ته پهريون منهنجو ڪم رڪجي ويو پر جڏهن ان ليء ۾ ويهي ڪري مالڪ کي ارداس ڪيو مالڪ رستو به تون ڏي ته پوء مون کي اهو رستو مليو ته سڌي ڳالهه ڪر انصاف يا ملاوٽ وارو ته پوء جڏهن ان جو صاف ڪم شروع ٿيو ته جيڪو پهريون مون کي جهٽڪو آيو پر وري ڪم بند ٿيو ليڪن پوء منهنجو ڪم ايترو هليو ته ماڻهو لائين ۾ بيهي ڪري به نه وٺندا. تنهنجي ڪري جڏهن اسان کي ڪوئي رڪاوٽ اچي، جيون ۾ ڪوئي ڪمي اچي، ته پوء جيڪڏهن اسان کي نام، ڌيان، سمرن جي عادت هوندي، اهو اسان جو روز جو نيم هوندو ته پوء جڏهن اسان نيم، ڌيان، سمرن ڪري جيئن ئي مالڪ کي ارداس رکنداسين ته مالڪ تون ئي رحمت ڪر، تون ئي سڻائي ڪر، تون ئي سڀ ڪجهه آ، تون ئي رستو ڏي ته پوء انهي ۾ دير نه لڳندي آ، نام کان بعد پوء جيئن ئي ارداس ٿيندي آ ته سڀ رستا کلڻ شروع ٿي ويندا آهن ۽ سڀ ڪم پنهنجو پاڻ سان ٿي ويندا آهن، مگر اسان کي ڪا رڪاوٽ جيون ۾ ايندي ئي ناهي. ڇاڪاڻ اها ٽرين اسان جي اڳتي وڌندي رهندي آ. لائين ۾ جيڪو روز ويندا آهيون منزل طرف ٽرين وڌندي آ. ته پوء جيئن ٽرين وڌندي آ ته پنهنجي منزل تائين ڪافي ٻيون اسٽيشنون اينديون. اسان کي اسٽيشن تي لهڻو ڪونهي هوندو پر گهڻي دير پليٽ فارم تي ايندا آهيون، ڪجهه کپندو آهي، ڪجهه وٺندا آهيون، ڪنهن چيز ضرورت پوندي آهي. جيڪا سک سوڌا کپندو آهي اتي ملندي آهي پليٽ فارم تي. ته ساڳئي نموني جڏهن اسان روز نام جي ٽرين تي هلندا آهيون، اسان جو جيون هلندو آهي، نام جي عادت هوندي آهي ته پوء جيئن ڪنهن اسٽيشن تي پهچندا آهيون يا نيم سمرن ڪري ڪا چيز ضرورت پوندي آهي ته اها گهرندا آهيون ته اسان جي پوري ٿي ويندي آهي. پوء اسان جي زندگي جو سفر به مالڪ طرف هوندو آهي ۽ رستي تي سڀ ڪم به سڌ ٿيندا ويندا آهن، جيون ۾ ڪا رڪاوٽ رهندي ناهي، اسان سدائين تنهنجي ڪري نام، ڌيان، سمرن جو اسان جو نيم هئڻ کپي. ها روز صبح شام جو مالڪ جي ڳولهه هئڻ کپي ۽ پوء اسان جي جيون جو سفر جيڪو هلندو اهو پوري زندگي به سک ۽ سنتا سان گذرندي، سڀ ڪاري سان ٿيندا هلندا ۽ منزل به ايتري سولي هوندي جو وري جنهن منزل تي پهچڻ کان بعد وري ڪڏهن ڳوٺ نه وڃڻو پوندو آهي ته سدائين مالڪ سان وڃي ڪري اتي رهڻو پوندو آهي زمين تي. تنهنجي ڪري اسان جڏهن به سچي سائين جي دعوت ۾ ايندا آهيون. ان جي رحمت نه ايندا ته پوء ان جو مقصد هوندو آهي پنهنجو پاڻ کي ان سان جوڙي رک، پنهنجو پاڻ کي انهي سان ملائي رک ۽ انهي سان ملڻ کان بعد وري ڪڏهن ڇنڻ ٿيندو ئي ناهي، ڪڏهن دوري ٿيندي ئي ناهي ۽ نه وري جيون ۾ ڪا رڪاوٽ يا ڪا تنگي رهندي آهي. تنهنجي ڪري جنهن پيار، پريم، شرڌا، سڪ سان اسان ويهي ڪري ان جي ميلن کي، ورسن کي، ڏينهن کي، پروگرامن کي ملهائيندا آهيون ته انهي سڪ ۽ شرڌا سان اسان هر روز نيم ڌيان سمرن ڪيون ۽ انهي سڪ ۽ شرڌا سان انهي جي ياد ڪيون. ڇڏڻ نيم ڌيان سمرن اسان جنهن سڪ ۽ ڀاء سان ڪنداسين، اسان کي اوتري ئي رحمت ملندي. ڇڏڻ سمرن اهو جاپ جيڪو به ٿيندو آهي، اهو ته سڀني لاء برابر ٿيندو آهي. باقي جيترو ان ۾ ڀاء ڀريل هوندو آهي، جيتري به شرڌا ڀريل هوندي، جيتري سڪ ۽ وشواس ڀريل هوندو، اوترو ئي ان ۾ شڪتي پيدا ٿيندي، اوتري ان ۾ رحمت پيدا ٿيندي، اهڙي قسم جي اسان کي رحمت ملندي. تنهنجي ڪري جن سان نيم ڌيان سمرن هجون يا ائين هجون ته پوء اسان کي مالڪ جي سڪ ۽ شرڌا هئڻ گهرجي. جنهن جهڙي سڪ ۽ شرڌا هوندي ته پوء جيتري شرڌا ۽ سڪ هوندي اوترو ئي اسان کي اوتري رحمت ملندي ۽ جيون ۾ رڪاوٽ نه ايندي اسان سدائين وڌندا هلنداسين. تنهنجي ڪري اڄ پاڻ جي پيار ڀري موقعي سان ان ڏينهن کي ملهائي رهيا آهيون. حقيقت ۾ جنهن سڪ شرڌا سان سڀني ملي ڪري اسان هتي گڏ ٿياسين، ان سچي سائين جي دامن ۾ آياسين ته سڀني جو پيار برابر. وڏي عمر وارن جي شرڌا، نوجوانن جو اتساهه، ٻارن جو پيار، خاص ڇوڪريون ڇوڪرا جيڪي آهن، هر ڪو ڪوئي ڪنهن شيوا ۾ آهي، ڪنهن اسٽال تي آهي، ڪوئي ڪجهه ڪري رهيو آهي، ننڍڙا ننڍڙا ٻار به ان کي ملهائي رهيا آهن. ليڊيز ڀنڊار ۾ سڀ شيوا ڪري رهيون آهن. نوجوان سامهون ئي ڪانه پئي کڙي آهن. توهان سڀني ملي ڪري ان کي پيار ۽ سڪ سان وڌايو آهي. سو جيڪو سڪ ۽ شرڌا هن وقت آهي، جڏهن اهو سڪ ۽ شرڌا نيم سمرن ۾ به سدائين ساڻ هوندو ته پوء جيون سڄو اتساهه ۽ خوشين سان ڀرجي ويندو ۽ ڪڏهن زندگي ۾ ڪمي ۽ تڪليف ايندي نه سدائين وڌندا وسندا خوش ۽ خوش ورسي، ميلي يا موقعي کي ملهائڻ جو مقصد هوندو آهي اتساهه ۽ سڪ. ته اها سڪ ۽ شرڌا جي اسان کي اتساهه ڀري هوندي آهي. اسان جو ميلو اچڻ وارو هوندو آهي يا ميلي جا ڏينهن هوندا آهن، اڳ ۾ ڪيتري پيار سان تياري ڪندا آهيون، ڪيترا سپنا سجائيندا آهيون، ڪيترا خيال ڪندا آهيون، هيئن ڪنداسين، هيترو ٺاهينداسين، هيترو بهتر ڪنداسين، ڪيتريون ڳالهيون اندر ۾ هونديون آهن. ۽ جڏهن ميلي ۾ هوندا آهيون، تڏهن ٻيون ڳالهيون ياد به نه هونديون آهن. ان جو بهتر ڪرڻ جو اتساهه هوندو آهي. ۽ اهو اتساهه اسان جي اندر کي ڪيترو آنند ۽ خوشي سان ڀريندو آهي. هڪ هڪ گل ڇڙو ڀيٽ ڪرڻ ۾ ئي اندر جو جيون ڄڻ هڪڙو چهرو گل وانگر کلي پوندو آهي. ته جيڪو اتساهه اسان کي ٿوري وقت جو اتساهه ايترو پيار ۽ آنند سان ڀريندو آهي ته پوء جڏهن ان اتساهه ۽ پيار سان اسان هر روز ويهي ڪري ان مالڪ جي دامن ۾ ويهنداسين، ان کي ياد ڪنداسين ته پوء جيون سڄو سدائين گل وانگر ٽڙندو رهندو ۽ سڄي زندگي سگنڌت هوندي، سدائين زندگي خوبصورت هوندي، ڪڏهن ڏک ايندو ئي نه، خوشي ئي خوشي هوندي، بهتري ئي بهتري هوندي. تنهنجي ڪري اسان هر روز گل وانگر کليا رهون، هر روز جيون ۾ بهتري هجي ۽ گل جون خوبيون ٿينديون آهن. گل بيحد خوبصورت هوندو آهي. چهرو اسان جو جيون سدائين مهڪندو رهي. ۽ ٻيو گل ڪومل ٿيندو، نرم ٿيندو. جنهن اسان جي جيون ۾ اڪڙ يا اهنڪار نه هئڻ کپي، پر نمرت پيار ۽ محبت هئڻ کپي. ۽ ٽيون گل ۾ سڳنڌ ٿيندي آهي، خوشبو ٿيندي آهي. جڏهن اسان جو جيون اهڙو خوشبودار هئڻ کپي جو جنهن سان ملجي، جنهن سان ڳالهائجي ته پوء هر ڪنهن کي آنند ڏئي، ڪڏهن به ڪنهن کي هرٽ نه ڪري، ڪنهن کي ڏکائي نه. ۽ جيڪڏهن گل واريون ٽي خوبيون اسان پنهنجي جيون ۾ آڻينداسين ته چهري تي اتساهه گل واري خوبصورتي، نياز ۽ نوڙت، بهتر انداز ۽ ٽي سڀني سان مٺيائپ جو بهتر هلڻ. اهي ٽي خوبيون اسان انهي مالڪ جي چرنن ۾ ڀيٽ ڪنداسين ته پوء زندگي سدائين گل وانگر ٽڙي رهندي ۽ ڪڏهن نرمائي ايندي ته سدائين اوچائي ئي اوچي هوندي ۽ بهتري ئي بهتري هوندي. سو اڄ جنهن پيار ڀري موقعي تي برسات ۾ ان شرڌا جا گل وٺي سچي سائين جي چرنن تي رکياسين، پشپانجلي ڏنيسين ته پوء پشپانجلي ڏيڻ جو مقصد به اهو هوندو ته اسان وٽ اهي سنسار جا گل پر ڳوٺ مان به آسيس اسان کي جيڪا رحمت ملندي آهي اها جيون کي سڳنڌ ڪري زندگي مسڪرائي رکندي آهي. ۽ هر هڪ سان بهتر ڀاء يعني شان ۽ شوڪت رکندي آهي. سو ان سچي سائين کان به رحمت پائڻ جو ڏينهن آهي، جنهن ۾ اسان جو جيون بهتري سان گذري ۽ جنهن اتساهه سان ان کي ملهايوسين ته پوء اهو اتساهه اسان سان هر روز نيم ڌيان سمرن ۾ هئڻ کپي جو اسان جو جيون جو گل سدائين ٽڙندو رهي ۽ زندگي ۾ ڪڏهن به ڪمي نه اچي. پر زندگي مهڪندي رهي، سدائين مسڪرائيندي رهي، سدائين کلندي رهي. ڇاتي کي آندي ڪري انهي سڄي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي صحبت ۽ رحمت بخشي جو سدائين اسان جو نام ڌيان سمرن سان جڙي ڪري انهي سڪ شرڌا اتساهه سان انهي مالڪ جي رحمت کي پائيندي سدائين ان جي چرنن ۾ ٽڙندا رهون، کلندا رهون، سدائين سڳنڌت ٿيندا رهون. ساٿيو، هن آخري گهڙين ۾ توهان سڀني ڀائرن، ڀينرن، انهن سڀني سان گڏ اتسو جو آيوجن ڪيو، ان ۾ ڪنهن قسم جي شيوا ڪئي ۽ شامل ٿيا، سو توهان سڀني کي شهنشاهه ستگرو سائين سنت رامداس صاحب جن جي 107 سالا ورسي مهوتسو جي شڀ اوسر تي پوڄ ڏيڻي صاحب سنت سترام ڌام راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچو ستنام.